مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. Oh my Master, descend peace and blessings countlessly, eternally upon your beloved, the best of creation. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. آپ ہیں حضرت محمد سرور ہر دو سرا. آپ ہیں حضرت محمد سرور ہر دو سرا. آپ ہیں عرب و عجم جن و بشر کے پیشوا. آپ پر لاکھوں درود اور آپ پر لاکھوں سلام. Muhammad is the leader of both worlds, both creations. Muhammad is the leader of both worlds, both creations. And even both groups, Arabs and Ajam. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. آپ ہیں محبوب حق اور شافع روز جزا. آپ ہیں محبوب حق اور شافع روز جزا. ناگہانی آفتوں میں آپ کا ہے آسرا. آپ پر لاکھوں درود اور آپ پر لاکھوں سلام. He is the beloved whose intercession is hoped. He is the beloved whose intercession is hoped. For in every sudden calamity, مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على